نال ٹر۔ اباہلی نہ ٹر، جیکوں ملݨ توں پئی ویندیں، تیݙا بھرا کوئی نہیں آیا۔ جناب فضہ دی پئی ہے، جناب صغریٰ تے دید، خیمے دے پاسے منہ کر کے آہدی، محمد دیاں نونہاں دھیاں، دل قابو اچ گھن ٻہو، اکبر دی بھیݨ آ ڳئی۔ سامݨے آئی، مئی ضعیفہ، میرا سلام۔ جناب فضہ سلام دا جواب ݙتا، اجازت ہے میں خیمے اچ لنگھ ونڄاں؟ فضہ دے اتوں سوٹی ڈھہہ پئی، آہدی، مویاں کوں مارݨ آئی، سڄݨ تیݙے نوں پچھدی میں کول۔ او جوانو، اندر آئی، ساریاں بیبیاں تعظیم واسطے اٹھیاں۔ علی دی دھی کوشش ٻہوں کیتی لیکن اٹھی نہ سڳی۔ مائیاں، تہاݙے چوں وݙی بی بی کون ہے؟ قافلے دی سالار سردار کون ہے؟ ہر کہیں اشارہ کیتا عالیہ سیݨ دو۔ سامݨے آ ٻیٹھی ہے، جیویں نمازی تشہد وچ ٻہندا ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے پھپھی نال ݙو ڳالھیں کیتیاں نے، تھک نہ پئی، میں تینوں سݨاواں، نندر نہ کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ میں صدقے تھی پواں۔ ہکل مار کے آہدی، بی بی، کتھوں پئے آندے ہو؟ تہاݙی سیݨ کوئی جواب ݙتا ہے؟ صغریٰ، سݨا نہیں؟ آہدی، بی بی، توں ہی امیر خاندان دی مالک ہوسیں، میݙا میلا چولا نہ ݙیکھ، میݙا میلا برقع نہ ݙیکھ، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ ایہو جیہاں سوہݨا نام آ۔ بی بی زینب نو دفعہ پچھے، وت ݙسا کہیں دی دھی؟ آہدی، حسین بادشاہ دی دھی ہاں۔ بی بی آہدی، میں ݙسیندی ٻیٹھی ہاں، شام کیوں ڳئی ہاویں، قید تھی کے کیڑھے جرم اچ؟ بی بی آہدی، بے جرم۔ صغریٰ آہدی، تیݙے سڄݨ کوئی نہ ہن؟ بی بی آہدی، سڄݨ ڈھیر ہن، کربلا کُس ڳئے ہن۔ صغریٰ آہدی، تیݙا کون مارا؟ آہدی، کہیں دا کہیں دا ݙساواں، میݙے ٻچڑے مارے، میݙے بھتریجے مارے، میݙے مہمان مارے، میݙے نادان مارے، میݙے بھرا مارے۔ اوئے جوانو، جݙاں بھراواں دا نام ہے، صغریٰ ہتھ ٻدھن، ہکل مار کے آہدی، بی بی او، کیݙے پتھر دل دی مالک ہیں، بھرا مرا کے آپ جیندی ول آئی ہیں۔ آہدی ہے، میݙی سیݨ، آہدی ہے، صغریٰ طعنے نہ ݙے، بھراواں موئیاں بھیݨیں دی اوکھے سوکھے لنگھ لبھ ویندی رہندی ہے۔ تیݙا جو 40 دروازہ بند ہو ڳئے، توں کیوں جیندی ودی ہیں؟ آہدی ہے، میں تانگھ تے جیندی ودی ہاں، میݙا اکبر ولسی، میں ویر دا پلو ٻدھیساں۔ جیو، تہاݙی سیݨ دا منہ کربلا دے پاسے پھر ڳیا۔ آہدی، اکبر، اڄاں بھیݨ پلو دیاں تانگھاں گھدی ودی ہئی۔ وت اتھاں آئی ہے جتھاں چاچی ٻیٹھی ہے، بی بی، میݙا سلام، میݙا سلام، تیݙا کون مارا؟ میݙا ماشکی۔ کربلا دے پاسے منہ کر کے، بی بی، دعا منگ، شالا سکینہ دے ماشکی دو خیر ہووے۔ اے دھیاں آلیا، اوں پاسے ٹری جتھاں اصغر دی ماں اصغر دے چولے چا کے دھپ تے روندی ٻیٹھی ہئی۔ انوں صغریٰ ٹری، انوں رباب تلیاں ٹیک کے اٹھی ہے۔ کربلا دے پاسے منہ کر کے آہدی، اصغر، بھیݨ آندی پئی ہئی، میں کیڑھا کیڑھا حال ݙیساں، او میݙا چوٹیاں آلا ٻچڑا۔ سامݨے آئی ہے، بی بی، میݙا سلام، میݙا سلام۔ تیݙا کون مارا؟ آہدی ہے، میݙا ٻچہ کجھ نہیں، میݙا بخت ڳیا، میݙا تخت ڳیا، میݙے ٻچڑے نوں ہک ݙینہہ ترائے دفعہ کٹھا نے۔ میݙی دھی دے در لہائے نے، میں شام دیاں قیداں نبھائیاں۔ ہکل مار کے آہدی ہے، بی بی، ڳالھیں تاں میݙے سڄݨاں آلیاں کریندے ہو، ݙسیندے کیوں نہیں وے کون ہو؟ آہدی ہے، کیا کروں بی بی زینب جو منع کیتی ٻیٹھی ہے، تیکوں ڳل لواں، تیکوں اکبر دے حال ݙیواں۔ آہدی ہے، بی بی، توں میکوں ڄاݨدی ہوسیں، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ میں اڄ تائیں کہیں کول کوئی چیز نہیں منگی، تیݙے کول منگݨ آئی ہاں۔ میݙی سیݨ دا منہ کربلا دے پاسے پھر ڳئے، ہکل مار کے آہدی، اکبر، بھیݨ منگݨ آئی ہئی، میں شام وچوں ولی آندی ہاں۔ آہدی ہے، بی بی، ہور کجھ نہ منگدی، او کجھ آہدی دیاں دھپ توں اٹھی کے چھاں تے جل ٻہہ۔ آہدی اے تیݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھی ہاں، میں بادشاہ نال وعدہ کر کے ٹری آیم، جے تئیں جیساں نہ ٹھنڈا پاݨی پیساں نہ چھاں تے ٻہساں۔ آہدی اے بیبیاں خیر ہوونے، جݙاں میں وسدی ہم لوک سارے مہمان تھیندے آئن، ہݨ میں اجڑ ڳئی ہاں۔ دعا منگو مینوں اکبر ملے، دعا منگو مینوں پھپھیاں ملن۔ وت ہکل مار کے آہدی اے ݙاݙی ول جلوں، اے ساݙے کجھ نہیں لڳدے۔ اس علاقے آلے، صغریٰ ولی آئی، 6.75 سال دا سن امام محمد باقر دا۔ ݙاݙی زینب دی جھولی چ ٻہہ کے سارا رنگ ݙیہدا پیا ہئی، جئیں پھپھی نوں ولدا ݙٹھا سی۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدے ݙاݙی اماں چوکھا رواوݨ آئی، میݙی پھپھی خالی ولی ویندی ہے۔ بی بی آہدی اے ونڄ میݙا لال پھپھی کوں گھن آ، مینوں ممبر دی قسم ہے آ کے دامن چوں پکڑیسی۔ اس علاقے آلے آؤ، نہ کربلا ہئی، نہ کوفہ ہا، نہ شام ہئی، مدینہ ہا تے اکبر دی بھیݨ دا دامن ہا۔ بی بی آہدی اے کون ہے میݙے برقعے کوں ہتھ لاوݨ والا؟ سنڄاݨ، میں عباس دی بھتریجی ہاں۔ ہکل مار کے آہدے پھپھی او، میݙو ݙیکھ، میں باقر ہاں۔ بی بی آہدی اے کیڑھا باقر ہے؟ آہدے تیݙے بھرا سجاد دا پتر ہاں۔ بی بی آہدی اے بابا کن ڳئی؟ آہدے تیݙے راہ تے رت ودا روندا ہے۔ آہدی اے اجڑ ڳئی ہاں، بھاویں بھرا توں پردے کرا۔ جیو، جیو، جیو۔ میں صدقے تھیواں۔ جیو، جیو، لکھ دفعہ پڑھاں، لکھ دفعہ۔ آ میرا لال، تیرے بابے کوں ملوں۔ اے بھیݨی آلے، انہوں بھیݨ ٹری، انہوں سجاد تلیاں ٹیک کے اٹھائی۔ کربلا دے پاسے منہ کر کے آہدے اکبر آ، جیویں بھیݨ پئی آہدی اڄ توں ہی ہوویں ہا۔ مینوں ممبر دی قسم، انہوں بھیݨ نے ہتھ ودھائے نی، انہوں سجاد نے ہتھ ودھائے نی۔ بھیݨ دے ہتھ بھرا دی کر تے لڳے نی، باقر دا بابا مٹی تے ٻہہ ڳئے۔ بی بی آہدی اے سجاد 1.75 سالاں دے بعد ملے آئے، میکوں ملدا کیوں نہ ہے؟ باقر ݙوہیں قدماں تے لا کے آہدے پھپھی اماں کنڈ آلے ہتھ چا گھن۔ او میرے بابے دی کنڈ زخمی ہے، تازیانے مریندے رہے۔ جیو، جیو۔ سجاد رنج نہ تھیویں، بھیݨ نہیں سنڄاتا۔ سید آہدے تیرے ذمے نہیں، میں سنڄاݨ دے قابل نہ۔ بی بی آہدی ہے سجاد توں والا ہے، میرا بابا نہیں ہے، ݙیکھ میرو زندگی دا کوئی پتہ نہیں۔ سید آہدے پیو سلام پیا ݙیندا ہئی، بابا بھڄدے گھوڑے دی زین توں لتھا ہئی۔ اکبر دا حال ہے، بھرا نوں برچھی کھا ڳئی ہئی۔ بی بی آہدی قاسم میر دا حال ہے، سید آہدے زندہ ہا تے لاش تے گھوڑے۔